سبحان اللہ میرے یار کی خوشبو ہو رہی ہے میرے لگتا میرے یار باہروں آ گیا ہے وہ ماں نے پترا ہے کی ہو سکتا ہونے تیرا پیو نکلا ہے تے دور تنگا رستہ پہ ہے مسجد نبی کا فاصلہ ہے اتنے جاوے گا پتہ نہیں اتنے ہے یا نہیں گھر جاوے گا لب کے پھر آوے گا ہمیں نانا مت تینوں نہیں پتا میرے یار آ گئے سبحان اللہ اس کے کمال نے مسلمانوں ذرا غور کرو نوجوانوں اج سیاسی اپنے دل میں جھانک کے دیکھیے اسی اپنے یار نال اللہ دے محبوب نال کتنا کلمہ پڑھ کے بیٹھے اسی کتنا پیار کر لیا سبحان اللہ اور اتنے آخری لمحات میں ساہ حلق تک آ گئے روح قریب جان والی قدر محبوب بارو نے اتنے شاعر نے جڑا جملہ لکھا ہے نا بڑا پیارا دو گھڑیاں ٹھہرا تقدیریں لگیانوں تو نبھا لینے دے دو گھڑیاں ٹھہرا تقدیریں لگیانوں تو نبھا لینے دے میں آپ حوالے کر دے سا میں آپ حوالے کر دے سا اس جان میں مالک نوال دے سبحان اللہ جے مدنی دا نام سن دیا ہاں ٹھنڈا تو چی بولو سبحان اللہ سبحان اللہ اسلام کے کعبے دی رکھی پاک نبی بنیاد اسلام دی چار دیواری تے وہ لگے ڈاڑی بھیڑ بھیراد سبحان اللہ اور کی بی بی جوڑی او چھت کی تے کیتا فرش رنگین سجاد اسلام دی چار دیواری اندر اج ہر مسلم آباد سبحان اللہ اسلام دی چار دیواری اندر اج ہر مسلم آباد سبحان اللہ دوستو بزرگوں اور بھراؤ اللہ رب العالمین مالک کائنات خالق کائنات دا کروڑا احسان ہے اس مالک خالق ارض و سما مالک کائنات خالق کائنات دا کروڑا احسان او دی حمد و ثنا تو بعد کروڑا درود لا تدا درود میٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کی ذات مبارک آج کا جڑا میرا موضوع تے عنوان ہے جملے دا حضور علیہ الصلوۃ والسلام دی ذات دے اوتے جیڑا تاج جیڑا مقام جیڑا رتبہ میرے رب العالمین خالق کائنات نے اپنے یار نوں دتا ہے کسے نبی نوں نہیں دتا سبحان اللہ تسی اسی سارے غلام اما آمنہ دا لا دا کلمہ پڑھیا ہے اج یہ نوٹ کرنا ہے حضرت آدم علیہ السلام سے لے کے حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم کی ذات مبارکہ تک 1,24,000 کم و بیش پیغمبر آئے نے پر سارے نبی اعلیٰ ساڑھا نبی سارے تو اعلیٰ سبحان اللہ کہ میں گل پہ کرنا سی اللہ رب العالمین دا کروڑا احسان اس مالک نے مینوں تے تہانوں انسان بنایا دروچی بولو جو سبحان اللہ جب انسان بنا تے تسی خوش ہو راضی ہو مالک نے تہاڈا حق بندا اونچی بولو سبحان اللہ سبحان اللہ او مالک چاہے آ کے تینوں کیڑا مکوڑا بنا سکتا ہے بھیڑ بکری بنا سکتا ہے گدھا بنا سکتا کتا بنا سکتا بلا بنا سکتا کیڑا مکوڑا بنا سکتا کوئی جنت پرند کوئی جانور بنا سکتا ہے پر رب دا شکر کر اٹھتے باندھے چلتے پھرتے ہر وقت رب دا شکر کر رب نے تجھے سونی شکل والا انسان چا بنایا سبحان اللہ شکر کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے صاحب
رب دا شکر کرنا چاہیے کہ اس مالک نے 18,000 مخلوق بنائی. کتنی بنے تو سارا بولو جا کتنی 18,000 مخلوق 18,000 مخلوق بنائی جس کے اندر میرے مالک نے خالق نے روح مبارک بھوگیے. کی بھوگیے؟ روح مبارک. روح جنہیں 18,000 مخلوق وہ ہے جنہیں دے وچ رب نے صاحب بھوگے ہے زندہ نے. اور ساری مخلوق دے وچوں جڑی رب نے سارے تو اعلیٰ بنائی وہ انسان ہے. انسان وہ کیڑی ہستی ہے؟ انسان دی. تے وقت ساڈا حق بندا ہے سانو ہر وقت صبح شام رات میں ہر وقت چلتے پھرتے پٹھے وڈیے سکول جائیے بازار جائیے دکان تے بویے آٹا تے بویے کدھر بویے ہر وقت مالک دا شکر کرتے رہیے. مولا تیرا لکھ احسان ہے جانور نہیں بنایا, تیرا لکھ احسان ہے کیڑا مکوڑا نہیں بنایا, تیرا لکھ احسان ہے کتا بلا نہیں بنایا. مولا تیرا کروڑ احسان ہے سونی شکل بھی دیتی تے انسان بنے. سارے مخلوقات وچوں جیڑی اعلیٰ درجے دی ہے وہ ہے اشرف المخلوقات. تے تیرے مالک دے خالق دا شکر ادا کرنا ساڈا حق بندا ہے. اللہ نے اس 18,000 مخلوق دے وچوں جیڑی اعلیٰ نسل اعلیٰ درجہ اعلیٰ رتبہ انسان رکھ دے. اللہ نے تینوں تے مینوں انسان بنایا. اوندا شکر ادا کرنے ہوئے میٹھے آقا تاجدار مدینہ وضحا میں چہرے والا طٰہٰ میں تاج والا علم نشرہ میں سینے والا محبوب دا بھی شکر ادا کرنا چاہیے. کیوں؟ اللہ چاہیا تے آدم علیہ السلام دا امتی بنا سکتا سی. جے مانا چاہیا تے حضرت نوح علیہ السلام دا امتی بنا سکتا سی. یعنی اللہ چاہیا تے 1,24,000 پیغمبراں وچوں کسے نبی دا امتی بنا سکتا سی. پر شکر اس دا ہے دو ہستیاں دا مالک دا بھی تے اودے یار دا بھی. مالک دا اے انسان بنا چھڈیا محبوب دا اے احسان ہے جو اپنی امت سن پا چھڈی. سبحان اللہ. ساڈا پٹھا قبول کر چھڈیا جو نہ کردا مالک نہ کردا محبوب اگے نہ منظور کردا تے کچھ نہیں ہونا سی. پہلے ان کہنا ہاں تسی ویکھ چکے ہو علماء کو تسی سن دے ہوئے گے کہ کی بھولو باندر جانور خنزیر بنتے سن شکلہ بدل جاتے سن. پر آج شکلہ کیوں نہیں بدل دیا؟ مدینے والے دا اب زنا خوری ساڈے وچ شراب خوری ساڈے وچ بدکاری ساڈے وچ چغل خوری ساڈے وچ خیانت بھی ساڈے وچ دنیا دے ہر مقام ہر فساد ساڈے وچ نے. پر شکلہ کیوں نہیں بدل دیا کہ کسے والے دا منہ والے دا منہ ہے. کہ پھر تو تیرا حق بنتا ہے جس محبوب کا کلمہ پڑھ کے بیٹھا ہے لا پرواہ نہ ہو. او سب سارا نبی جڑا ہے عام نبی نہیں 1,24,000 پیغمبراں وچوں رسولاں وچوں سارا جڑا معتبر تے اعلیٰ مقام رکھ دے او محبوب دی ذات ہے. او کیڑی ہے؟ محبوب دی ذات ہے. اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلاماں ذرا غور کریا جی. اگر مالک چاہتا تے حضرت آدم علیہ الصلوۃ والسلام دا امتی بنا سکتا سی. اگر مالک چاہتا حضرت نوح علیہ الصلوۃ والسلام دا امتی بنا سکتا سی. اگر مالک چاہتا موسیٰ کلیم اللہ دا امتی بنا سکتا سی. اگر مالک چاہتا حضرت ابراہیم دا امتی بنا سکتا سی. او مالک چاہتا اسماعیل ذبیح اللہ دا امتی بنا سکتا سی. اگر مالک چاہتا حضرت داؤد دا امتی بنا سکتا سی. او مالک چاہتا حضرت موسیٰ کلیم اللہ عیسیٰ روح اللہ اللہ کسے نبی دا امتی بنا سکتا سی. پر شکر کر احسان من اس رب دا اس خالق دا وہ سارے نبی اعلیٰ سارے نبی معتبر پر ساڈا نبی سارے تو اعلیٰ. سبحان اللہ. ساڈا نبی سارے تو اعلیٰ سارے تو کا مقام رکھنے والا. کہ اجلی میں تواڈے سامنے آیات پڑھی ہے ہوا ما ارسلناک الا رحمۃ للعالمین. سبحان اللہ. میرے کو تسی قرآن کو نہیں سن رہے؟ بابا ہو کے سلام سبحان اللہ جوانی بول سکتے ہیں خود اچھے بول سبحان اللہ ماشاءاللہ. میں نے تو پتہ لگا میں جیتی جاتی کسی قوم میں بیٹھا ہوں رب دا قرآن پڑھے گھونگے بن کے بیٹھے ہو یا. میں اکثر اپنے زندگی بیان کرتا رہا جڑا سندا حدیث اور قرآن ہے یہ میرا اپنا ذاتی شہر ہے غور کرے جے. جڑا سندا حدیث اور قرآن ہے رب کعبہ دی قسم ہے خدا تعالی تھی دا ایمان ہے. سبحان اللہ. جڑا سندا حدیث اور قرآن ہے خدا تعالی تھی دا ایمان ہے. وہ جڑا منکر
شک بے شک تینوں اپنی چوکر دے آن لکھا پتی نے کروڑا پتی نے جنہوں نے سجدہ بھی نصیب نہیں بے شک اے رب دا شکر کر رب نے تمہیں اپنے در دے آن دیتا ہے ایک دن نا بادشاہ تے وزیر کا شکار دے ہوتے تے اثر دا ٹائم گھر لگا تے نماز اثر دا وقت جانا پیا سی تے وزیر نے کہا بادشاہ سلامت اجازت ہوئے تے میں نماز نہ پڑھ لوں ہو سکے پھر چھتی کر جلدی کر پھر جانا سفر لمبا ہے وزیر نے کہا ٹھیک ہے نال کھولے نے میں نماز پڑھ کے ہونے آنا وزیر گیا چار فرض پڑھے تے دعا پہ منگتے مالک پر مولا تیرے اللہ کے سان ہے یہ سجدہ نصیب کر چھکے پاروں بادشاہ کی آواز دیتی ہے وزیر کی کیا کرنا میں کیا تو ڈھاکے اندر بیٹھا ہے کنہیں کنہیں روکا جلدی باہر آ تے وزیر باہر آیا نہ ہنستا آیا اور بادشاہ سلامت تسی تے بھولے ہو سکے کی گل ہے اگر لیٹ پہ کرنا ہنستا پہ کیوں آیا تینوں ہو سکے میں تیری گل تے پہ ہنسنا تو آخر کیڑا تینوں اندر ڈکی بیٹھا ہے کیڑا تینوں باہر نہیں آنا نا وہ جس مالک نے مینوں اندر جا کے تے تینوں اندر نہیں آ دیتا اس مالک نے ڈکیا ہو جائے سبحان اللہ ماشاء میں اودے کول دعا پہ پیندا سی مینوں مزہ آ گیا تے ساجے مالک کو خرچ پہ پیندا سی تسی بھی اللہ دے گھر آ کے بیٹھے منہ نہ بڑا کے بہت کھول کے بوچے بولو سبحان اللہ میں جڑی آیات پڑھی وما ارسلناک الا رحمت للعالمین اے دسو تسی اپنی زندگی وچ جڑے بابے بیٹھے نے یا نوجوان بیٹھے ہو کئی تقریراں سن چکے ہو کئی مولوی سید علماء مفتی سارے سن چکے ہو مینوں اے دسو کہ کسی نے آکھیا بھی اس محبوب تو بڑا کوئی اور بھی ہے بے شک نہیں کسی نے نہیں آکھیا نہیں کوئی نہیں پتہ چلیا دادے آدم تو لے کے عیسیٰ نبی تک 1,24,000 پیغمبر تے رسول جننے بھی آئے نے ساڈا ایمان ہے انہاں دے اوتے وہ سارے معتبر نے سارے اعلیٰ نے اللہ دے ہاں سارے اعلیٰ نے سے سارے کو سلام کرنے آ سارے کو احترام کرنے آ پر سادہ نبی سارے دا سردار ہے بے شک بے شک بے شک بے شک یہ اپنے نبی تے فخر کرنا کلمہ پڑھ کے بیٹھا اسی بولے سبحان اللہ سادہ نبی سارے تو اعلیٰ بے شک اے رب دی قرآن دی آیات بھی دستی ہے وما ارسلناک الا رحمت للعالمین اور خود اندازہ لو الحمد شریف پڑھیا کسی نا نماز سورۃ فاتحہ پڑھنا الحمدللہ رب العالمین سبحان اللہ سبحان اللہ رب العالمین فقط محبوبہ میں پوری کائنات واسطے پورے عالم واسطے رب العالمین کیا رب العالمین پتہ چلا جو مالک پورے عالم واسطے پورے عالمین واسطے رب العالمین جب آدم علیہ السلام کی باری آئی اے عمر سامنا گائلہ رحمت للعالمین کی کرنی ہوئی محبوبہ سی بانو بھیجیا ہے پر آدم کو نہیں بھیجیا محبوبہ کو بھیجیا ہے پر موسیٰ کو نہیں بھیجیا محبوبہ کو دنیا کے بھیجیا ہے پر تانو عیسیٰ کو نہیں بھیجیا تانو حضرت ابراہیم کو نہیں بھیجیا اسماعیل نبی اللہ کو نہیں بھیجیا یوسف علیہ السلام کو نہیں بھیجیا محبوب نے کی مولا کی نے بھیجیا ہے اللہ فرمانے وما ارسلناک الا رحمت للعالمین سبحان اللہ سبحان اللہ جویں آدم نو موسیٰ نو عیسیٰ نو ابراہیم نو اسماعیل نو انہاں نبیاں نو بھیجیا کسے نے تو بستی واسطے کسے نے تو گاؤں واسطے کسے نے تو پنڈ واسطے کسے نے تو پنڈ واسطے محبوبہ نانا انہاں دی تھاواں علاقے قصبے مقرر سر پر تیرے واسطے سارا جہان ہے سبحان اللہ تیرے واسطے سارا جہان ہے جویں میں خالق پورے جہان دا رب العالمین محبوبہ تو بھی پورے جہان واسطے رحمت للعالمین سبحان اللہ اور خود اندازہ لا اسانو فخر کرنا چاہیے ہے مان کرنا چاہیے ہے کہ اللہ نے سارے نبی بھیجے سارے سونے سارے اعلیٰ سارے معتبر پر جیڑا رتبہ اللہ نے ساڈے محبوب نو دتا ہے جیڑا مقام رب نے ساڈے محبوب نو دتا ہے او مقام تے او رتبہ اللہ نے کسے نو نہیں دتا تے سانو فخر کرنا چاہیے ہے رب دا قرآن سامنے ہوئے مدنی دا فرمان ہوئے دل کھل کے سبحان اللہ کہنا ادھا بولتا پہ ادھا چپ بیٹھا تے پھر مزہ نہیں ہے سارے بولے نا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلامہ ذرا غور کریا جی جب پتہ چل گیا اللہ پاک نے وما ارسلناک الا رحمت للعالمین دا تاج ساڈے محبوب نو دتا ہے آؤ جنہاں لوگاں نے اللہ دے
دے یار دے نال یاری لائی جنہاں لوگوں نے اللہ دے محبوب دا احترام کیتا ہے پیار کیتا ہے اللہ پاک نے انہاں نوں کیڑے درجے تے کیڑے مقام عطا کیتے نے سبحان اللہ علماء کرام محدثین نے ایک دن تیرے تے میرے میٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم ایک قافلے دے نال آ رہے نے ایک جگہ تے اگے غلام آ کے حرکت نے یا رسول اللہ فدا قومی سنیا من مڑیا مہربانی فرماؤ ساڈی گل سن لو تیرے میرے میٹھے آقا تاجدار مدینہ اٹھنی تو یا ڈاچی سی یا گھوڑی سی کلے تشریف لے آئے اپنے غلام دے نال کلام کرتے پے نے کلام کرنیاں نال ایک یہودن دی دیوار اس دیوار دے نال ٹیک لگ تے گفتگو پہ کردے نے سبحان اللہ سبحان اللہ تیرے میرے میٹھے آقا اپنے غلام دے نال گفتگو پہ کردے نے جدوں یہودن ویکھیا مسلماناں دا نبی میری چوکٹ دے نال آ گئے سبحان اللہ وہ بھی آواز بھی آندی ہے اور کی کردی ہے کھڑکیاں بند دروازے بند کسی سہیلی نے پوچھنا کیتا نہیں کی کردی پئی ہے کیونکہ میں سنیا مسلمانوں کا نبی ایڈا سونا ہے ایڈا سونا سبحان اللہ جڑا ایک بار ویکھ لوے نا او دی نگاہ ہٹدی نہیں سبحان اللہ سبحان کوئی عہدہ ہو جاتا ہے میں چاہنیا نہ او دی آواز میرے کنے وچ آوے تے نہ میں اونوں ویکھاں اس واسطے کھڑکیاں بھی بند دروازے بھی بند سبحان اللہ اللہ فرمایا جبریل جی رب جلیل جا میرے محبوب نو میرا سلام دے محبوبہ اے یہودن کے جبی آندی ہے سبحان اللہ محبوبہ محبوبہ صلینا کا اللہ رحمت للعالمین دا تاج پوایا ہے انما دنیا نو تے ساٹا نہ لگو او محبوب دے نال پیار کرن والے ہو تہاڈا رب نے کیڑا سونا مقام بنایا ہے سبحان اللہ سبحان اللہ اے محبوب دا کلمہ پڑھن والے اپنی اپنی پہچان کر اپنے آپ دی سجان کر رب پاک نے تینوں ایویں نہیں بنایا کسے دا غلام بنا کے بھیجا سبحان اللہ اپنے محبوب دا اپنے رب دے یار دا شان ویکھ دا مقام ویکھ اللہ فرمایا جبریل جی رب جلیل محبوب نو میرا سلام دیو محبوبہ تیرا گفتگو ودھائی رکھو سبحان اللہ گفتگو چلتی پئی تھوڑی دیر گزری او یہودن او جڑی کھڑکے تے دروازے بھی بند کردے سی حضور دے قدماں ڈگی پئی سبحان اللہ سبحان اللہ روندی پئی ہے گڑگڑا لفظ ماری ہے کب کپئی ہے سونیا او من مونیا مہربانی فرما مینوں بھی کلمہ پڑھا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے حضور واپس چلے گئے تے کسی سہیلی نے پوچھنا کیتا نہیں پہلے تینوں کی بیماری پئی سی او تو کھڑکیاں بند کرن والی تو دروازہ بند کرن والی پھر جا کے تھوڑی دیر بعد او دے پیر جد گر گئی گڑگڑانا رونا ایک ہی ڈرامہ ہے اس آخیا مینوں نہیں پتا میں تو سنیا بھی مسلمانوں کا نبی ایڈا سونا لجپال ہے جڑا وہ ویکھی جائے ایک باری تو اوندا ہو جاتا ہے میں تو اس لیے کھڑکیاں بند کیتیاں دروازے بند کیتے پر آواز آئی نہیں بدبختے کھڑکیاں دروازہ بند بے شک تو کرنی ہے کر لے پر اے او محبوب وما ارسلناک الا رحمۃ للعالمین سبحان اللہ او دی کانی مبارک تیری دیوار نو ٹچ ہو گئی ہے میں رب خالق برداشت نہیں کرتا کہ محبوب رحمت للعالمین بنا کے بھیجا او دی کنڈ مبارک تیری دیوار لگ جاوے تو جہنم میں جاوے نا ہن خود اندازہ لا اگر یہودیت دے مکان دے نال حضور دی کنڈ مبارک ٹچ ہوئے اونوں ایمان دی دولت نصیب ہو جاندی ہے تو کلمہ پڑھ کے بیٹھا ہے تیرا ایمان کدھر گیا ہے تیری محبت کدھر گئی ہے تیرا عشق کدھر گیا ہے اپنے آپ کو نمازی اسی آنے حاجی آنے غازی آنے حافظ عالم دکاری تو موتی پتری کیا کیا سروانے پر اپنی گربان اندر اسی بھی کدی جھانک کے رکھے بھائی ایڈا لجپال محبوب ساڈے اینا پیار کرنے والا ایڈی شفقت والا تے اسی ادھر کتنا پیار کرنے ہیں اسی سب جھوٹ مارتے ہیں اسی کی کرنے ہیں جھوٹ مار سارے جھوٹ بولنے ہیں دگا کرنے ہیں جب اللہ دے گھر وچ آ کے میری گل تے غصہ نہ کریا جے بزرگ بیٹھو میرے پیو دی جگہ دیو میں تہاڈا احترام کرنا وا حاجی پور صاحب نے انہاں دی دعوت تے میں جمعے دی حاضری واسطے آیا میرا کسی نو دل دکھاون دا میرا کوئی گل نہیں نیت نہیں پر میں یہ اپیل کر کے جڑے بابے بیٹھے ہو پتر سمجھ کے جوان بیٹھے ہو بھائی سمجھ کے یہ ہاتھ جوڑ کر کرنا رب کعبہ دی قسم ہے دکھ ہوندا ہے اسی اللہ دے گھر آ کے فراڈ پہ کرنے ہیں اللہ دے گھر آ کے دھوکا پہ کرنے ہیں کی رب دا قرآن پہ پڑھتا ہے مولوی صاحب پڑھتا ہے نا اکڑ سمجھ میں قرآن آیت پڑھی ہے نا نبی دا فرمان رب دا قرآن جڑا انہیں انکاری وہ کافر ہے کہ مسلمان ہے کافر ہے تروتی
ਕਾਫਿਰ ਹੈ ਉਹ ਕਾਫਿਰ ਹੈ ਕਿ ਮੁਸਲਮਾਨ ਹੈ? ਕਾਫਿਰ ਹੈ। ਕਾਫਿਰ ਹੈ। ਅਸੀਂ ਵਾਅਦੇ ਵੀ ਕਰਨੇ ਆ ਕਿ ਅਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਆ, ਬੜੇ ਦਾਅਵੇ ਵੀ ਕਰਨੇ ਆ, ਅੰਦਰੋਂ ਇਕਰਾਰ ਵੀ ਕਰਨੇ ਆ, ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਆ। ਚੰਦ ਮਿੰਟ ਮਸੀਤੇ ਬੈਠੇ ਤੇ ਵਾਹ ਬੱਲੇ ਬੱਲੇ ਇਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਅਸੀਂ ਤੇਰੇ ਆ ਮੌਲਾ, ਤੇਰੇ ਅੱਗੇ ਝੁਕ ਗਏ ਆ, ਅਸੀਂ ਅੱਗੇ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ, ਕਿਸੇ ਦਾ ਦਮ ਨਹੀਂ ਦੁਖਾਵਾਂਗੇ, ਕਿਸੇ ਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਖਾਵਾਂਗੇ, ਚੋਰੀ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ, ਦਿਨਾਖੋਰ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ, ਸ਼ਰਾਬ ਨਹੀਂ ਪੀਵਾਂਗੇ, ਲੇਕਿਨ ਬਾਹਰ ਜਾਣਾ ਹਮਾਰਾ ਵੀ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਆ। ਉਸ ਵਕਤ महबूब के ਉਹਦੇ ਯਾਰ ਦਾ ਫਰਮਾਨ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਆ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਫਰਾਡੀ ਅਸਾਂ ਉਹ ਨਹੀਂ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹਦਾ ਦੇ ਨਾਮ ਤੱਕ ਨਾ ਤੂੰ ਮੇਰੇ ਰਹਿਮਤਿल्ला, ਉਹ ਮੇਰੇ ਬੰਦੇ ਆ, ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲੇ ਨੇ ਆ, ਸੁਬਹ ਦਰ करे आ, दोपहर ਦਰ करे आ, शाम ਦਰ करे आ, रात ਦਰ करे आ, अभी रात को ही उठ के आ जा, मेरे दरवाजे तो खुले ने। पर मंगण ਦਾ ਤਰੀਕਾ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਇਹ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਸਹੀ ਵਾਲੀ ਅਸੀਂ ਉਹਦੇ ਤੋਂ ਦੇ ਯਾਰ ਦੇ ਹੋ ਜਾਈਏ ਤੇ ਵੇੜੇ ਦੇ ਪਾਰ ਨੇ। ਹੁਣ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਾਰ ਬੋਲ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੀ। ਮਦੀਨੇ ਦੀ ਧਰਤੀ ਹੈ, तेरे मेरे मिठे आका ताजदार मदीना मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमाने हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल सहाबा कराम दा हुजूम लगा होया है। हजूर दे गुलाम बैठे ने, तेरे मेरे मिठे आका रब दा कुरान सुनाने पए ने, सुभान अल्लाह, अपना फरमान भी सुनाने पए ने, रब दा कुरान रब दा दीन फरमान वास्ते उन्हां दस देंदे पए ने। बाहर मस्जिद नबवी दे गेट दे सामने गिराउंड सैने, ਉਹਦੇ अंदर बच्चे मुसलमाना दे भी बच्चे ने, यहूदियों दे भी, ईसाई दे भी, वो बच्चे खेल रहे ने। उन्हां बच्चियां विचों एक बच्चा जिहड़ा गैर मुस्लिम है, मुसलमान नहीं, कोई मुसलमान नहीं, किसी आलिम कारी मुफ्ती सैयद पीर फकीर दा बच्चा नहीं, गैर मुस्लिम है, यहूदी दा बच्चा है। रब्बे काबा दी कसम है, जब मस्जिद नबी दे गेट ते दरवाजे ते आया, अंदर वेखे नूरानी नूरानी चेहरे वाले बैठे ने, नूरानी नूरानी चेहरे वाले बैठे ने। उन्हां दे विच एक वदुहा दे चेहरे वाला, तोहा दे ताज वाला, अलम नशरा दे सीने वाला, महबूब दे जुल्फों वल लैल वाला, महबूब तशरीफ फरमाए। सोने सोने लब होने दा बैठे, लबा दी तुरे दा बैठे, लबा बिना कुछ बोले दा बैठे। रब्बे काबा दी कसम है, उस यहूदी नूं नहीं पता और रब दा कुरान सुनांदा पे या अपना कोई फरमान सुनांदा पे, पर उस यहूदी बच्चे दी जदों निगाह महबूब के चेहरे ते गई है ते निगाह खड़ गई है, निगाह चेहरे ते खड़ गई है। और माकरा मुहद्दिसीन लिखते ने कुछ देर रुकिया रह गया, नाल वाल दोस्त आके मूढ़े नूं पकड़ के हिलाते ने, वो तेनू की हो गया है, वो तू ते यहूदी है, वो तेरा प्यो भी यहूदी है, तू अंदर की रंदा पे ए ते मुसलमानां दी मस्जिद ते मुसलमानां दे नबी बैठे ने। आंदे यार तोड़ा नबी डाडा सुना, सुभान अल्लाह, ते कानू भी लगदा है साडा नबी सुनो, उच्ची बोलो ना सुभान अल्लाह, नहीं आवाज नहीं, सारा मजमा बोलो ना सुभान अल्लाह। ओ यहूदी बच्चा आंदा, ओ बच्चे ओ यारो असी सुनदे आ, साडे वड्डे आंदे ने, साडे वड्डे आंदे ने मुसलमानां दा नबी डाडा सोहना है, मुसलमानां दा नबी बड़ा प्यारा है, पर अज वेख के पता चलिया है वाकई तुहाडा नबी डाडा सोहना है। हुण एक गल कौन करदा है? यहूदी। ये कौन करदा है? यहूदी दा बच्चा आंदा कि माशाअल्लाह जिवें साडे वड्डे आंदे ने मुसलमानां दा नबी डाडा सोहना है, डाडा प्यारा है, ते अज मैनूं वेखिया पता लग्या वाकई तुहाडा नबी डाडा सोहना है। सुभान अल्लाह। रात हो गई, घर जाके सो लोग खादा, खाना वाना खादा और बिस्तर ते लेटा होया, रात नूं निंदर नहीं आउंदी, निंदर नहीं आउंदी। वजह क्या है? ओदी अख जो लग गई है यार नाल। दुआ करो अल्लाह तुहानू सानू भी अपने यार दी पहचान देवे। और यहूदी दा बच्चा है, बिस्तर ते निंदर नहीं आउंदी, हर चीज कोल है, सुकून कोई नहीं। इत्थे आशिक बोलिया है इश्क आप भी अवल्ला, इश्क आप भी अवल्ला, कम भी अवल्ले।
ਨਾ ਫਿਰ ਉਹਨੂੰ ਦੁਨੀਆ ਦੀ ਫਿਕਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਉਹਨੂੰ ਹੋਰ ਤੜਪ ਨਹੀਂ, ਇੱਕ ਤੜਪ ਹੁੰਦੀ ਹੈ ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਯਾਰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ, ਕਿਧਰੇ ਉਹ ਮਾਲਿਕ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ। ਔਰ ਯਹੂਦੀ ਦਾ ਬੱਚਾ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਵੇਖਿਆ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਬੀ ਨੂੰ, ਸਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਹੁਣ ਦਿਲ ਵਿੱਚ ਤੜਪ ਪਈ ਕਿ ਜਲਦੀ ਰਾਤ ਖਤਮ ਹੋਵੇ, ਸੁਬਹ ਜਾਵਾਂ ਤੇ महबूब ਦਾ ਦੀਦਾਰ ਕਰ। जल्दी रात खत्म होवे, सुबह होवे तो यार का दीदार करा। अल्लाह अल्लाह इमाम अंबिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम की गुलाम में जरा गौर कर याद। रात सारी गुजर गई पर बच्चा सुत्या नहीं, जो सुबह हुई हले जे टाइम खेलन का होंदा, जो रोज बच्चे मुसलमानों ने आके कुंडी खटकाते सन, आ यार चलिए खेलन चलिए, आज दूजा काम बन गया है, उल्टा काम हो गया है। चलो ना चलिए, तुझे सवाल क्यों कर रहे हो, चलो ना। असल मकसद की सी कोई बस मैं कला ना जावा, बच्चों के नाल खेडन जावा, उन्होंने खिला ला छड़सा, मैं याद पर निकाला छड़सा। और यहूदी का बच्चा मुसलमानों का बच्चा नुदार खेलना ही खड़ा, आप की पे करना है चौर चेहरा दुल्हा महबूब के रुखसार मुबारक कर रहे हैं। बचन चुप करे यार की पे करना है। आजकल तुम देखते पे हो सारे घर में की आ गए टीवी मोबाइल देश अंजीना की सारे मुसलमान रात में 12 बजे तक 1 बजे तक 2 बजे तक फिल्में देंगे, बैठने देंगे, सिनेमा दे होटल दे अंग्रेज किते करिए साढ़े वाल वो मुसलमान आजाद होगी, मैं तो नमाज पढ़ना, वो मुसलमान हाथ दे दो मैं भी नाल चलना, वो मुसलमान ज़कात दे मैं ज़कात देना, कोई आखे कल नमाज पढ़ लूँगा, कुरान पढ़ लूँगा, कलमा पढ़ लूँगा, आखे नहीं आखा। पर मुसलमान हो के तू उन्हें क्यों बनाइए। साडा शेवत है कि असे अल्लाह ताला दे यार नूं राज़ी करिए, ओदी रज़ा में आ जाइए, ते कम उल्टा बन गया। और उत्थे अरब दे विच मदीने दी धरती दे अंदर देखो मुसलमानां दे बच्चे खेलदे पए ने, जेड़ा यहूदी दा बच्चा है वो चेहरा बदहा पे वेखदा है। सुभान अल्लाह। पता चलिया कि ये इश्क दी वंड ये हर किसी नूं नहीं लगदी। बेशक ये जेड़ी इश्क दी वंड है हर किसी नूं नहीं लगदी। ये लगदी तां जो दिल ने याद है दिल पर हो जावे, यकीन हो जावे, ओदे नाल तवज्जो कर लवे, ओदे ध्यान लगा लवे ते फिर कमावा। सिर्फ शर्त है जब तुसी अल्लाह के घर आओ तो सिर्फ ओदे हो जाओ। बेशक की करना है ओदे हो जाओ। जब अल्लाह के घर आओ सिर्फ ओदे हो जाओ। ओदे एक मिसाल देवा, आप गिलास पानी ना मेरे को इधर सारे गौर करें, नौजवान खास तौर बाबे तो वैसे जानते हैं। अब गिलास पानी का भरिया है तो मैं आखा आ नौजवाना तरह पानी दे मैनू ते उसने गल नहीं करनी, साढ़े मजमे में तो किसी आखना मौली पागल नहीं हो गया। गिलास भरा हो पहले हफ्ते भरिया होया हले पीता जाए और पे मंगना ये बड़ा हिरसी है। आखोगे कि नहीं आखोगे, ये इंसानी फितरत है। गिलास भरा है और मौली जी तू पहले वो तो खत्म कर, तू दूसरा पे मंगना है। मैं कह यार होर दे, उन्हें पानी छड़ना है, बाहर पानी अंदर जाना गिलास ये बाहर जाना। अब बोलो ना वो पानी गिलास के नीचे नहीं जाना, वो पानी बाहर डुलना है। ते सारे मजमे में जो बड़ा छोटे बच्चे ने आखना वो मौली पागल हो गया हिस्सी है, हले पहला पिया नहीं दूसरा पे मंगदा है। वो साडी भी यही मिसाल है। आ जेड़े साडे दिल ने ना इन्हां में जंग लगी है, ये दुनिया दी मोहब्बतां विच भरे होए ने। जदों तुसीं रब दा कुरान सामने होवे, मदनी दा फरमान होवे, बात ध्यान न दो ते रब दा कुरान सुन, मदनी दा फरमान सुन, पर ईमान तादा होंदा कि नहीं होंदा। बेशक यार कुरान ਅਸੀਂ ਕਿਹਦੇ ਚਲੇ ਗਏ ਆ, ਸਾਡਾ ਹੋਰ ਕਿਹੜੀ ਤਰਫ ਹੈ। ਉਹ ਵੀ ਲੋਕ ਸਾਨੂੰ ਜਨਾਬ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਕ ਆਇਤ ਸੁਣਦੇ ਸਨ ਨਾ, ਘੋੜੇ ਤੇ ਤੜਕ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਾਕਿਆਂ ਤੇ ਤੜਕ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕਿ ਪੁੱਛਦੇ ਸਨ ਨਾਲ ਵਾਲੇ ਉਹ ਕੀ ਹੋਇਆ। ਅੰਦਰ ਰੱਬ ਦੇ ਅਜ਼ਾਬ ਦੀ ਆਇਤ
حالات سی میں سنیا میں ان کو ڈر گیا سبحان اللہ اتنی تڑپ ہوتی سی جذبہ ہوتا سی عشق ہوتا سی تو کہتا مسلمان ہے یار ان کے بڑا فخر کرنے بڑا مان کرنے میں بھی مسلمان ہوں گھنٹہ 10 منٹ اللہ کے گھر آ کے سکون نہیں لگتا کھڑی نہیں لگ گیا مولی صاحب جلدی کرے آج سب تو جو بڑی سڑی بربادی ہے وہ پتہ کی ادھر دیکھو اے نکتے نہیں کرنا گھر گھر کوئی کرنا اللہ اکبر آئے امام صاحب نے اللہ اوپر کی مقتدی سارے پیچھے اور امام صاحب حالے سنا نہیں پڑی سورۃ فاتحہ شروع نہیں کی تھی کہ مقتدی کی کا نظر غور کرے نکتا آج کل ہر بندہ کے مولوی صاحب جلدی کر میں بزار جانا ہے اور سنگت کی نماز پڑھا لے میں بچہ جو سکول چھوڑنا ہے ٹیوشن چھوڑنا ہے سبزی لینی ہے پٹھے بٹنے ہیں منجی بٹنی ہے فلاں جانا ہے فلاں کرنا ہے وہ تیرے تھے آنڈا پھانا جگہ تو مسجد ہے ہی نہیں تیرے مالک کو تیرے ٹھانچے کے لوڑ ہے تو ایڈا سوڑا ہے ایڈا بڑا چودھری ہے تو آ گیا تو کتا بڑا بڑا جی میں نماز پڑھا آ گیا میرا آسان ہے چھتری دوڑتے نہیں یہ تیرے ڈھانچے تیرے بڑے لوڑ نہیں یہ تیرے دے نام سجدہ کر 50 سال کی عبادت کر وہ ایک سائڈ تے رب کعبہ کی قسم ہے ایک سجدہ دل دے نال کیتا اے اکھاں وچ آنسو بہا کے کعبہ کیتی ہے وہ 50 سال کی عبادت ایک سائڈ تے وہ سجدہ ایک سائڈ تے سبحان اللہ گل سمجھ آئی کہ نہیں آئی تے میں گل کردا سی گلاس پانی دا بھریا ہوئے تے اوتے پانی ہوا سکیے تے بابا خبر ہے اسی میرے پڑے رہے میں کی گل کرنا گلاس بھریا ہوئے پانی دا پانی ہوا سکیے تو مثال بندے نال سمجھو تقریر بعد سننے لگا کہ کتنی سن لے جو تے مثال ضروری ہے تے ہور پانی سکے تے پانی باہر وگ جاندا ہے تے تواڈے دل دی مثال ہے جدوں بھی رب دا قرآن سامنے آوے مدری دا فرمان ہوئے اے دل دے جڑا گلاس ہے او خالی کرو پہلے بے شک سبحان اللہ اینو خالی کر کے پہلے رب کعبہ کی قسم ہے نبی ہمارے رسول کے ذکر دعوت دے آنا جدوں تو رب دا قرآن سنے گا مدری دا فرمان سنے گا تیرے دل میں ٹھنڈک ہوے گی سبحان اللہ تیرے دل میں سکون ملے گا وجہ کیا ہے اسی غور کرنے نہیں خیال سے ہوگا نہیں پھر سکون کیوں لگے مولوی کی شکل نہ وے ان کی صورت دار نہ وے اے ویکھ رب دا قرآن کا سبحان اللہ اے ویکھ مدری دا فرمان کو پڑھتا ہے لیکن تواڈا اس ہم خیال ہو سی بلے بلے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلام ذرا اور کریا جے او بچہ محبوب دے ول بیٹھے دل نو خوشی ہوے سکون مل جاوے او پھر شام نو لگا جاوے جو صبح پھر بچے نو اٹھا کے لے آوے صبح تو لے کے شام تک ہر وقت بچے نال کھیڈانی پوری کرے محبوب دا چہرہ بھی ویندا رہے تے محبوب باہر آوے سن جُتی چک کے حضور دے اگے رکھدا سی سبحان اللہ پانی بھر کے حضور نو دیندا سی حضور علیہ الصلوۃ والسلام اپنا ہاتھ مبارک او دے سر تے پھیر چھڑدے سن پتہ چلیا حضور نال محبت ہو گئی ہے اس یہودی بچے نو حضور نال محبت ہو گئی ہے سبحان اللہ ماشاءاللہ یہ محبت کا تذکرہ بڑا بن گیا اپنے عروج تے پہنچی ایک دن علماء کرام محدث سے لکھتے ہیں اتفاق بنتے ہیں میرے میٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کے باہر چلے گئے 2-3 دن نہیں ہے جب واپس آئے پتہ کیتا کہ وہ بچہ نظر نہیں آیا اج میں نماز تے آیا تے بچیاں دے وچ میں وہ نظر نہیں آیا پتہ چلے آئے انہاں بچیاں دے بچے نہ کہ سونیا من مونیا او تیرے یار او جو تیرے عاشق سی بیمار ہے کئی دن سبحان اللہ ماشاءاللہ 2-3 دنوں تو بیمار ہے ڈاکٹر نے جواب دے دیتا ہے طبیبہ نے جواب دے دیتا ہے سونا آخری لمحات نے موت کے قریب ہے ادھر تیرے میرے آقا نے فرمایا غلامو آؤ یار دی عیادت کریے سبحان اللہ غلامو آؤ یار دی عیادت کریے مسلمانوں تو اپنے آپ مسلمان سرمانا ہے آؤ ایک کلمہ نہیں پڑھیا نماز نہیں پڑھی روزہ حج زکات نہیں ہلے یہودی دا بچہ دے نگاہ یار لگ گئی ہے کہڑے سبحان اللہ اللہ پاک نے کہڑے شان پہ ادا کرتا ہے کہ محبوب فرماتا پیا ہے آؤ یار کل چلیے ان دعا کریے وہ جو حکیمہ نے طبیبہ نے جواب دے چھڑیا ہے کہ پیو پتر ایکو سی پتر دی سراندی آ کے نے پترا کوئی آخری خواہش ہے تے دس کوئی تیری آخری خواہش ہے تے دس میں
ਜਦੋਂ ਬੱਚਾ ਬੋਲਣ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ ਸੀ, ਉੱਠਣ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ ਸੀ, ਜਦੋਂ ਉਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਈ ਨਾ ਬਾਬਾ ਪੁੱਤਰਾ ਕੋਈ ਆਖਰੀ ਖਵਾਇਸ਼ ਦੱਸ, ਉਸ ਬੱਚੇ ਨੇ ਅੱਖ ਵੀ ਖੋਲੀ ਜ਼ਬਾਨ ਵੀ ਚੋਲੀ, ਅੱਖ ਵੀ ਖੋਲੀ ਜ਼ਬਾਨ ਵੀ ਚੋਲੀ, ਕਹਿੰਦੇ ਯਾਰ ਵੀ ਆ ਗਈ ਹੈ जरा नोट करिया जे बाबा क्या मेरी तो आखिरी ख्वाहिश पूरी करना हाँ पुत्रा बिस्मिल्लाह एको पुत्र है कभी कुछ मंगया नहीं अज मेरा दिल करता है तेरे आखिरी वक्त आ गया मंग जो तुझे मंगना है बाबा मेरा यार मिला दे सुभान अल्लाह मेरा यार मिला दे और पुत्र एक तेरी गल है वो करीम का पुत्र ना और रहीम का पुत्र ना उस पूरे मदीने के सारे सहाबा दा ना ले महाराज जी को सी ना सुभान अल्लाह ना लेके वो फलां का पुत्र ना बाबा ना अपने यहूदी ने भी ना लिया वो भी ना तो केड़ा बच्चा मैं तो सारे बच्चे गला छड़े ने और मेरा केड़ा यार है ते बच्चे दे अखां विच नीर आ गए बाबा असर याद ते छड़ दित्ता ही बाकी सारे नु याद की सुभान अल्लाह हजूर ने गुलामां दा नाम लिया पर मालिक दा नाम नहीं लिया मेरी निगाह ओदे बच्चियां नाल नहीं मुसलमानां दे नबी दा लिया सुभान अल्लाह मैंने ओदा यादगार करवा प्यो सी ना यहूदी सी मंदी छड़ के खड़े हो गया यार मेरा तो टाइम हो गया दल पूरी कर छड़ा नहीं तो दिल करे मैं वक्त वैसे बाबा असल ना वो थोड़ा बेर के देखी ना मजे में मैं थोड़ा होश उधर चला गया तो थोड़ा तो लेट हो गया तो ताकि मादर ए गल पूरी कर छड़ा जरा उसी बोलो सुभान अल्लाह सुभान अल्लाह आगे बोलो सुभान अल्लाह मैंने पता है मस्जिद ही जाके किसी को मैं बैठा हूं अच्छा जी इधरो और प्यो का पूछता है ख्वाहिश उस इजार किता मैंने यार दा महबूब दा ज़ियारत करवा मैं ठीक हो जाना है मेरी आखिरी ख्वाहिश यही है प्यो यहूदी सी ना मजी छड़ के थले हो गया बेकी भी होना पुत्रा असि मुसलमान हो तो नहीं ना वो ऐसी यहूदियां मेरे कौम बिरादरी ने किया खड़े मेरे ताने मरा हुआ मेरी बेइज्जती करा हुआ है मेरी पगड़ी में हुआ है और सके बाबा तू पूछे आखिरी ख्वाहिश मैं दस दिए ते साणी सी ना अपने मर्द में थे मुंडे पकड़े लांदी है की प्यार नहीं को पुत्र को मंगा की है तेरे को सोना मंगी है चांदी मंगी है कोठा तक बगैर जिराद मंगी है जमीन मंगी है वो कहना कि उस मंगे की है यार का दीदार करा छड़ सुभान अल्लाह तेरा की जो है करा छड़ ओ साके मैं जामा पता नहीं आना कि नहीं आंदा ते बच्चा रो के आंदा है बाबा ओ ते एडा यार है दुश्मनों नु चादर बिछा दे तू याद सही सुभान अल्लाह सारी उन्हें कोई लड़ाई नहीं तू याद सही ना रब्बे काबा भी को सम उलमा कराम होते सी लिखते हैं उधरों तेरे मेरे विचार का ताजदार मदीना साहबा कराम की जमात लेके आ रहे हैं इधर यहूदी बाहर निकलिया थोड़ी देर हुई बच्चा उठन लगा फिर डिग गया दोबारा उठन लगा फिर डिग गया मां के पुत्र खाने क्यों उठना पिया हमें मत तेनू नहीं पता मेरे यार दी खुशबू आंदी पई सुभान अल्लाह मेरे यार दी खुशबू आंदी पई है मेरे लगा मेरे यार बाहरों आ गया है ओ मां के पुत्र एक ही हो सकदा हुण तेरा प्यो निकला ले ते दूर चंगा रास्ता पिया मस्जिद नबी का फासला है उथे जावेगा पता नहीं उथे है या नहीं घर जावेगा लौटे फिर आवेगा हमें नाना मत तेनू नहीं पता मेरे यार आ गए सुभान अल्लाह ए इसके कमाल ने मुसलमानों तेरा गौर करो नौजवानों अज सासी अपने दिल में ठान के रखिए असि अपने यार नाल अल्लाह दे महबूब नाल कितना कलमा पढ़ के बैठे असि कितना प्यार कर रहे हैं सुभान अल्लाह और इतने आखिरी लम्हात में साह हलक तक आ गए रूह करीब जान वाली खुदरे महबूब बारू ने इतने शायर ने जरा जुमला लिखा ना बड़ा प्यारा दो घड़ियां ठहरा तकदीरे लगियानो तोर निभा लेने दे दो घड़ियां ठहरा तकदीरे लगियानो तोर निभा लेने दे मैं आप हवाले कर दे सा मैं आप हवाले कर दे सा इस जान में मालिक नुहा लेने दे सुभान अल्लाह इश्क दा कमाल
रब काबा की कसम हजूर तशरीफ ले आए सिना भी आके पहले क्यों पूछा पुत्रा दस कोई आखिरी ख्वाहिश और महबूब पे पूछते ने गुलामा दस कोई आखिरी ख्वाहिश है और महबूब के चेहरे वाल वेंदा है इधर प्यो के चेहरे वाल वेंदा है इधर महबूब के चेहरे वाल प्यो पूछना कीता पुत्रा की गल है की आखा जाना है की पूछना जाना है अरे बाबा मैं कलमा पढ़ना यार सुभान अल्लाह याद है कलमा पढ़ना जाना बाबा के पढ़ छड़ महबूब ने कलमा पढ़ाया ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वो पहले यहूदी दा बच्चा सी हुन आशिक रसूल पूछे बोलो तो सारे सुभान अल्लाह आशिक रसूल दा मकाम देख पहले की सी हुन की हो गया फिर अर्ज करता या रसूल अल्लाह फिदा कौम में सोने मन मोड़िया कलमा ते पढ़ ले मैं सुनिया जरा मुसलमान कलमा पढ़ लेता है क़यामत वाले दिहाड़े जन्नत में अपने यार के नाल होएगा सोनिया मैं नमाज़ा तो नहीं पढ़िया हज तो नहीं अदा किया ज़कात तो नहीं दी रोजे तो नहीं रखे ज़कात तो नहीं दी क्या मैनू भी जन्नत लभ जासी सुभान अल्लाह महबूबा क्या मैनू भी जन्नत लभ जासी सरकार ने मुस्कुरा के फरमाया गुलामा घबराना कलमा मेरा पढ़ ले और जन्नत जाने ते महबूब जन्नत जाने तो मेरा नाम जाने घबरा जन्नत टिकट हो गई अल मुख्तसर रूह परवाज कर गई जनाजा जा रहे हैं हजूर अलैहिस्सलातु वस्सलाम इधर देखो हां खुरियां उत्ते करके न गली जा रहे हैं साहबा करम नाल कि या रसूल अल्लाह फिदा कौमी सोनिया पैरों में तकलीफ असि चुक ली है सुभान अल्लाह माशाअल्लाह मेरे बिठे आकर अखों च नीर आ गए गुलामों कोई तकलीफ नहीं फरिश्ते इतने ने गली दे जनाजे आए ने मैंने पैर रखा कि थां नहीं रखा सुभान अल्लाह वह मुसलमानों ने गौर कर पहले दिन करना पड़ा है पहले की सी हुन की होया है जनाजे दे विच थां नहीं पैर उठण दी जब जनाजा पड़ी कब्रिस्तान पहुंचे एक साहबी हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु इतना चीखो पुकार के रोंदे पे ने किसे पूछना कि तेरा रिश्तेदार है तो नहीं ओंदे मैं एदी मौत दे हराना काश अज ए ना मरदा मैं मरदा सुभान अल्लाह ए ना मरदा एदी थां ते मैं मर जांदा ओ जेदी मौत दे सहाबे रसूल रक्स करे ये मकाम किथों लगा है इश्क नाल इश्क नाल खुद भी हजूर दे नाल इश्क रखो होया बिल्कुल अपने बच्चे नु इश्क सिखाओ फिर की होया कब्र दे अंदर मेरे बिठिया का खुद थले ले गए ओए मेरे गुलाम दा जनाजा दियो मैं अपने नाल रखना सुभान अल्लाह मेरे बिठिया का अपने चौके हाथ नाल रखया दसो हुन जनाजा भी पढ़ाया दुआए खैर भी हाथ नाल विच रखया पाप छाप छुटदे पैने फरिश्ते लैंदा हुजूम में ये मकाम रुतबा किथों मिलया है बशर्ते यहूदी दसी बेशक इश्क तू ते अपने आप ने चौधरी नवाब रखी जी सरमाई लिखता अपना कुश्ती लिखवाई लगता अपने आप नु वो एक यहूदी का बच्चा अगर इश्क ला लवे यारी ला लवे कमरे नाल वाले नाल ते उन रुतबा ते मकाम लभ जाता है तू कलमा पढ़ने वाला अगर तू सच्ची यारी ला लवे कि तेन मकान नहीं लभना जरूर लभना है दुआ अल्लाह तबारक व तआला मेरे जुम्मे दी आज दी हाजिरी कबूल ते मंजूर फरमावे।